féminin ou masculin. باش نعرف نفرق ما بين المؤنث والمذكر، واش نستعمل une ولا un، le ولا لا. هادو كانوا اكثر الاسئله اللي كانوا وصلوني فاش كنت يلاه بديت لي فيديو. انا عارفه كيف لا لونغ فرونسيز ما كاينه حتى شي قاعده اللي كتفرق لنا ما بين المذكر والمؤنث، وهادشي كيخلي اصعب حاجه فاش كتجي تعلم لا لونغ هي انك تفرق ما بين المذكر والمؤنث. هذه واحد الحاجه اللي حنا متفقين عليها. وكنتفكر فاش كنت صغيره باقا في الابتدائي كانت الاستاذه ديال الفرنسيه فاش كنا كنقراو الفوكابولير كان كل واحد فينا كيدي الديكسيونير وكيشرح الكلمات، كنا كناكلو العصايل ما كناش حافظين لو جونغ، حيت يكون مقيد في الديكسيونير 11 حد الكلمه، مثلا نون ماسكولين ولا نون فيمينين، كنا كناكلو العصا عليهم. اليوم في المدارس ما بقاوش كيخدموا بنفس لا ميثود، الدراري ما بقاوش يخدموا لي ديكسيونير. دوكو malheureusement par exemple فاش كيجي شي واحد كيدوز شي entretien كتلقاه il est bien diplômé وقاري et tout، فاش تبدا تطرح عليه دي كيستيون كتلقاه كيتلف غير في الفيمينين والماسكولين، وهادشي malheureusement تيعطي واحد ليماج خايبه على داك بنادم. et en même temps pour وليداتكم باش تاهما يطلعوا avec une bonne base. Alors du coup انا غادي نعطيكم quelques indications اللي غادي يعاونوكم كيفاش تخدموا هذا المشكل هذا. et en même temps غادي نشوفوا les suffixes اولا les terminaisons تاع الكلمات باش نفرقوا ما بين الفيمينين والماسكولين. On va commencer par les indications. Alors la première chose, il faut noter bien. Ça veut dire مثلا انا بغيت ناميليوري لو نيفو ديالي اولا عاد كنتعلم واحد اللغه، خصني الولا بدا يكون معايا ديما واحد البلوك نوت مع واحد ستيلو ونكون كنقيد فيه، كو سوا كلمات سمعتهم كو سوا كلمات قريتهم، اي حاجه نقيدها فيه نقلب على الشرح ديالها. اي كيف ما كنا كنديرو حنا صغار كنقيد لو جونغ حداها. هكا مثلا فاش كنجي انا نراجع داك الفوكابولير اللي درت اولا فاش كنجي نقرا داكشي لو ميموار ديالي كيخزن المعلومات، كنعقل بان هذا راه سي ان نون فيمينين وهذا سي ماسكولين. هنا عطيت ان اكزامبل لو فوال سي ان نون كي est masculin. La deuxième chose, il faut utiliser des phrases. Par exemple, بغيت نهضر على les chaussures. Les chaussures puisque كاينين جوج ديما كنهضروا بالجمع la plupart du temps. ولكن الا وحلت سي تري سامبل نحطوها في واحد الجمله. Normalement تنقولوا des belles chaussures et non pas des beaux chaussures. Mais j'ai des beaux chaussures. Alors puisqu'on dit des belles chaussures, ça veut dire c'est un nom qui est féminin. Alors du coup فاش تحلوا شي كلمه وما تعرفوش واش تقولوا une ولا un ديما حاولوا ديروها في une phrase et comme ça sera plus facile. La troisième chose, il faut pas se stresser. Ça veut dire الغلط راه ماشي هو التالي ديال الدنيا، au contraire وقلتها في d'autres vidéos c'est que فاش كنغلط راني كنتعلم من الغلط ديالي. alors du coup راه c'est pas la fin du monde، au contraire c'est bien نغلط ونتعلم من الغلط ديالي. alors là on va voir les noms exclusivement féminins او لا les suffixes باش كيتسالاو الكلمات اللي تيكونوا مؤنث، et on va voir par la suite les suffixes ديال الماسكولين. Et je préfère انكم تنوطيو هادشي باش ما يتنسالكمش. Alors les mots ou les noms qui se terminent par ESSE ou la ASSE بحال la politesse, la vitesse. Les noms qui se terminent par ETTE ou la OTTE بحال une cigarette, une mallette, une note, une menotte. Les noms qui se terminent par AISE ou la ISE, une fraise, la crise, une bise. Les noms qui se terminent par ADE ou la UDE, بحال une pommade, une promenade, une attitude. Les noms exclusivement masculins. Alors, les suffixes, ça va être les noms qui se terminent par ISME ou la ASME. بحال le journalisme, un fantasme. Les noms qui se terminent par MENT. بحال un enterrement,
ou un prénom. Les noms qui se terminent par phone, بحال un téléphone, le magnétophone. Les noms qui se terminent par at, بحال un combat, le débat. Les noms qui se terminent par al, un animal, un journal, le festival, un chacal. Alors, هادو هما les suffixes اللي كيعطيونا l'exclusivité le féminin ولا le masculin. Le reste كامل كاين فيهم بجوج. Alors du coup, إلا قيدتو هادشي وطبقتوه soyez sûr et certain que ما غاديش تبقاو تخطئوا أولا تخربقوا ما بين الفيمينين والماسكولين. J'espère que la vidéo تكون claire pour vous. إلا عندكم des questions على الفيمينين ولا على الماسكولين ولا شي حاجة اللي ما تشرحات لكمش مزيان, vous me laissez juste un commentaire وأنا غادي نجاوبكم عليها. Sinon, إلا عجبك la vidéo أو إلا عجبك le contenu ما تنساش دير subscribe, j'aime, partager مع أصحابك باش تاهم يستافدوا, ونتلاقاو في فيديو جديد إن شاء الله.